بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین گدان براویٹی تمام رو بیرو کا سنگت آتے اسلام شاکرنا سلام مرے ناظرین اینو عید چاروی کو دے اینو دوبارہ نو میں کل عید مبارک مرے اور اینو ناظرین ہم تو مہمان محترم جناب عظمت ندیم صاحب عظمت ندیم ارا کیرا کتاب نا مصنف ہے اور اینو کہرے نا غریب خانٹی بس سنے اور اوتنوار نن تو مہمان محترم اشرف راز صاحب نن ارتما مہمان تے تینا گدانٹی بخیرت پانا اور او کم پد نن ندیم صاحب حال وال کرو ندیم صاحب نمان تعالی والا کو خیر طبیعت تک جوانو بینما عید مبارک مرے ننا کنڈا اور ننا ناظرین کنڈا نومی کل عید مبارک مرے اشرف صاحب نومی بھی عید مبارک مرے ناظرین داس نن کہہ رہے ندیم صاحب مزید تکلیف تنگان مست پھر سوال جواب کرنگا مست نن ندیم صاحب انا خواستے کرون کہ بھئی ندیم صاحب نینن کے اینو سے کچھ کنو غزر اسننا ناظرین آتی کپارا ڈاکٹر عرض کرے نا جی تولو کس جا اواری اثر دے واہ تولو کسے جا تولو کس جا اواری اثر دے کہ پلاتا نعمت کچاری اثر واہ دے واہ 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 تولو کس جا اواری اثر دے کہ پلاتا نعمت کچاری اثر دے واہ ننس نس جا کہ خوشی کا سر ننسو نسے جا واہ ننس نس جا کہ خوشی کا سر ننا زندگی ٹی باری اثر دے واہ کہ پلاتا نعمت کچاری اثر دے مونا عرضے کہ تو سنار دے کچاری کرے نا واہ کہ تو سنار دے کہ تو سنار دے کچاری کرے نا اگے انتوانا وہ چاری اثر دے واہ واہ کہ واہ پلاتا نعمت کچاری اثر دے مونا عرضے ننے دا دنیا تو حیران اسک ننیا ننیا دا دنیا تو حیران اسک حیران اسک ننا زیبتوں بس جاری اثر دے باز کہ پلاتا نعمت کچاری اثر دے مونا عرضے عرض کر امر دین استا ندیمو دے اینو واہ امر دین استا ندیمو دے اینو انے ننگا مجلس کی جاری اثر دے کہ پلاتا نعمت کچاری اثر دے باز تولو کس جا اواری اثر دے باز جان ناظرین دا سکا محترم جناب عظمت ندیم صاحب ناظرین دا چینل ننا و نما کلنا چینل ہے گدان براوی صرف کنا گدان ہے بلکہ تمامی براوی بلوچستان رہنگوں کا تمامی قوماتا گدان ہے دا گدان مونا دننے کے تینا زبانات سپورٹ کرنے کی مدد کرنے کی کل اگر کنا چینل نم پوچھ کرو تو چینل سبسکرائب کرو چینل لائک اور شیئر کرنے اور بیل آئیکن لازم قلبو تاکہ ننا ہر برو کا ویڈیو نومی اس کا برے اندہ تو نوار انہوں میں اجازت خواہی با اللہ نما نگی بانا